नंबर प्लेट जो है वो फिटनेस डिपार्टमेंट का काम है, उसको चेक करे, उसके बाद फिटनेस दे। اهو ٽريفڪ وارن کي گهرجي ته ان کي روڊ تي نه هلڻ ڏين، روڊ بغير روڊ پرمٽ جي ان کي روڊ تي اچڻ ئي نه ڏين. بيورو چيف حيدرآباد دلدار علي بلال مطابق، حيدرآباد ۾ 37,000 کان وڌيڪ رڪشا غير رجسٽرڊ ۽ بغير نمبر پليٽ جي هلڻ جو انڪشاف. ڊي ايس پي ٽريفڪ مطابق 47,000 رڪشن مان صرف 10 کان 12 هزار رڪشن وٽ نمبر پليٽ آهي. اس ٽائيم جو رڪشو ڪي تعداد هي وو 47,000 شهر مين رڪشا چل رها هي تقريبن 10 يا 12 هزار ايسي هين جن ڪي پر هين نمبر هين. جڏهن ته ايڪسائيز عملدار جي مطابق 50% رڪشا غير رجسٽرڊ آهن جڏهن ته هن سال پوري سنڌ ۾ 7913 رڪشا رجسٽرڊ ٿيا. هينئر تائين اسان وٽ تقريبن 7913 رڪشا جيڪي اسان رجسٽر ٿيڻ پوء سنڌ ۾ ٿيا آهن جيڪي 50% اڻ رجسٽرڊ آهن. شوروم مالڪ جي دعويٰ آهي ته 90% رڪشا رجسٽرڊ آهن، ايڪسائيز وارا نمبر پليٽ ڏيندا ته رڪشائن تي نمبر پليٽ لڳندي. نمبر پليٽ ايڪسائيز کا محڪمه دي گا تو لگي گي نا، نمبر پليٽ ڪي فيس ليتا هي ايڪسائيز کا محڪمه ليڪن نمبر پليٽ ديتا نهين اس ڪي جگه سرٽيفڪيٽ the ديتا هي، 90% تو رجسٽرڊ هي ڀائي. رڪشا ڊرائيور جو چوڻ آهي ته ليز وارين گاڏين وٽ ليٽر نه هجڻ سبب هو رجسٽريشن نٿا ڪرائين، ذريعن مطابق 90% رڪشا بغير فٽنس جي هلي رهيا آهن، جڏهن بغير نمبر پليٽ جي رڪشا هلندا ته انهن ۾ ڏوهه به باآساني ٿي سگهن ٿا، لاڳاپيل اختيارين کي في الفور نوٽيس وٺڻ گهرجي. H R G D O news تي هن وقت تائين بس ايترو ئي، وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D O news.